شما بخیر دوستان از ارجمند مخلصان فوتبال. این برنامه فوتبال تاجیک است و من سهرابشاه فرخشاه. این شام درباره نتیجه گیری از کار کمیسیون لیسانس کنونی فدراسیون فوتبال تاجیکستان خواهیم گفت و برای یک صحبت نایب پرزیدنت فدراسیون فوتبال تاجیکستان علیشیر اورونوف را دعوت کرده ایم. خوش آمدید. من اصلا در آغاز صحبت گفتم که یک نوع نتیجه گیری، اما من گمان میکنم که همین کاری کمیسیون لیسانس کنونی هیچ وقت انجام نمیشود، چون که ما خوب آگاه هستیم که در دوام موسم هم با انجام موسم هم این کارها دوام میکنن، اما به هر صورت قبل از هر موسم یک گونه نتیجه گیری میشود. خوب شما درست قید کردید. همه روزه، هر ساعت، هر روز کار بهر پیشبرد، بهر اصلاح کردن اون کمبودی‌هایی که البته جای دارند، بهر عموما پیشرفت فوتبال در تمام مناطق جمهوری تاجیکستان ادامه دارد و برای من، برای همکاران منم این یک شعاری که ما برای کاربری همین را پیش گرفتگیم، توجه اولین درجه به ناحیه‌های دوردست وطن عزیز ما. برای اینکه من بارها اینا تاکید کردم و با همکارانم همین صحبت رو همه وقت ما همین مسئله رو قید میکنیم. فوتبال از ناحیه پنج و ناحیه دوستی و اسفره باستانی و ناحیه واسع دلخواه مناطق ناحیه فرخار دوردست جمهوری تاجیکستان آغاز میکنه. آنجا که فوتبال باشه، آنجا که توجه باشد، آنجا که دسته باشد، آنجا که شماره زیادی نسل نورس به فوتبال علاقمندی داشته باشند، در مرکز نیست، در دیگر عموما به این یک زمینه مساعد برای پیشرفت فوتبال در تاجیکستان. برای همین بار دیگر تاکید میکنم ما یک توجهی خاصه نسبت منطقه دوردست داریم، زیرا من فکر میکنم که هم از جهت کاربری، هم از جهت کسبیت و در نوبت از اول از جهت سمت اجتماعی این اهمیت خیلی زیاد دارد. البته وظیفه اولین درجه هر یکی ما، البته این کمیسیون نظارتی نیست، کمیسیون نیست که کمبودی کابه ما فقط اوید کمبودی نارسایی گپ زنیم. وظیفه اولین درجه ما در یک جایگی با مقامات حکومت دولتی محلی، با مسئولین این یا آن شهر و ناحیه، بهر پیشرفت فوتبال، بهر برآمد خوبی دسته‌ای که این یا آن شهر و ناحیه تاجیکستان عزیز ما را معرفی میکنند، کوشش و غیرت ما در یک جایگی همین است. بله، بسیار خوب. من همین از روزی که واخوری اولی پرزیدنت فدراسیون فوتبال تاجیکستان محترم رستم امامعلی با اهل جماعتچگی فوتبال تاجیکستان برگزار گردید تا امروز، از مشاهده های شما، از آن چیزی که شما سنجش کردید، از آن چیزی که در جایها دیدید، چه اندازه دیگرگونی های چشمرس به نظر می رسند؟ بعد از ملاقات پرزیدنت فدراسیون فوتبال تاجیکستان محترم رستم امامعلی با مسئولین ساحه، با یک قطار راهبران و ولایت های تاجیکستان عزیزمون، شهر و ناحیه، وزارت و اداره ها، کلاً وضعیت تغییر یافتگی است. هم از در سمت اینفراساختار، هرچند که کار در این سمت حال خیلی زیاد است، ما مسئولین وظیفه داریم که ولی با بسیار کارها را به انجام رسانیم. و چی تامینات مالیوی دسته ها کلاً فرق کننده است. جای پوشیدن سالهای قبلی 8-10 سال پیشتر، خودی از همه حساب، از همه لحاظ ترتیب کاری کمیسی عملکرد کلاً تغییر یافتگی است. سالهای پیش ما می اومدیم از حجت گذاری آغاز می کردیم، پیشنهاد حجت های تصدیق کننده، حجت های یوریدیکی، پیشنهاد عموماً اویدی برآمد کردن نکردن این یا آن دسته. معلوم نبود که بعضی دسته ها در چمپیونات همون سالات اشتراک میکنن نمیکنن، یعنی که کار از صفر آغاز میشه. حاضر خوشبختانه در اساس دستور سپارش های پیش از همه محترم رئیس، محترم رهبری فدراسیون فوتبال تاجیکستان، پس از به انجام رساندن ملاقات، کاربری های زیاد در این سمت، حاضر که تمام حجت گذاری عصر 21 هست، عصر معاصر است. ما وظیفه داریم که ما همه طلبات های جاری را با کوشش غیرت همکاران من
нафарое ки дар лигаи футболи тоҷикистон фаъолияти корӣ доранд аллакай тамоми ҳуҷҷатгузорӣ тариқи электронӣ аст. харҷномаҳои дастаҳо куллан чандин маротиба зиёд шудагӣ аст. акнун баъзе маълумотҳое ҳаст ки ман ҳуқуқ надорам онро ҳозир ин ё он рақамҳоро гап зам, чунки маълумотҳое ҳаст ки барои корбарии дохилӣ аст, лекин куллан то 4-5 маротиба буҷаи баъзе дастаҳо зиёд шудагӣ аст. ҳатто дастаҳои лигаи якум ки солҳои қаблӣ умуман маблағгузорӣ карда намешуд, аллакай ҳозир харҷнома доранд. харҷнома пешниҳод мешавад ва аз ҷониби масъулини Федератсияи футболи Тоҷикистон барои мувофиқа бо муҳтарам президенти Федератсияи футболи Тоҷикистон пешниҳод мегардад. ин ҳам то як андоза бо беҳад масъулияти ҳар яки моро ҳам дастаҳоро ҳам масъулини Федератсияи футбол хеле зиёд мекунад. ва бинед ки мо дар вилояти Суғд вохӯрӣ доштем бо иштироки раиси вилояти Суғд, бо иштироки дастаҳое ки лигаи олиро дар лигаи олии вилояти Суғдро муаррифӣ мекунанд. ҳамон ҷо он шароите ки он аз ҷониби раиси вилояти Суғд барои ҳамаи дастаҳое ки вилоятро муаррифӣ мекунанд як вазифаҳои хеле баланд гузошта шуд барои мавсими имсола. яъне ки бинед ки чун солҳои қаблӣ мо ҳозир сухан оиди будан набудани бозӣ кардан набудани даста намебарем. изҳори нигаронӣ надорем. солҳое буданд ки бовар кунем мо маросими қуръакашӣ тақвими бозиҳои лигаи олӣ 1 соат мемонд, ним соат мемонд, мо баъзан тасдиқи иштироки баъзе дастаҳоро интизор мешидем. 10 сол 12 сол қабл аз ин ҳозир бинед ки маросими қуръакашӣ як чорабинӣ бо шукун бо иштироки мустақиман намоиш метавад ва ин ҷо аллакай сухан оиди иштирок кардан ё накардани он даста намерад. сухан оиди пешбурди омодагии хуби дастаҳо ба мавсим, яъне ки куллан вазъият тағйир ёфтагиаст. лекин маъни он надорад ки камбуди ҷой надорад, корбарӣ идома намеёбад. дар минтақаи кӯлоб чанд варзишгоҳҳое ҳастанд ки қариб ки ба талабот ҷавобгӯ ҳастанд, дастаҳое ҳастанд ки ба талабот ҷавобгӯ ҳастанд. манзури ман равшани кӯлоб, ҳосилоти фархор. хуб, инҷо гап сари дастаи ҳулбуг меравад ки оё дастаи ҳулбуг дар майдони нави худ бозӣ мекунад ё не, ё ки масалан дастаи сарҳадчӣ оё имкони дар ҳамон майдони худ бозӣ карданро дорад ё не. ман мехоҳам аз инҷо шурӯъ кунем. албатта дар минтақаи бохтар ҳам ҳаст бархе суолҳое ки бояд ҷавоб ёфта бошанд. манзури ман майдони дастаи панҷшери ноҳияи ҷалолиддини балхӣ аст ки оё ҷалолиддини балхӣ оё дастаи панҷшер ахиран майдони худро ёфт ё на? ҳоло ҳозир мутаассифона не. агар оидид бо раиси ноҳия вохӯрӣ гузаронда будем, бо соҳибмулкҳои бо намояндаҳои соҳибмулки варзишгоҳи тозабунёди дар ноҳияи балхӣ ҷойгир аст. бисёр варзишгоҳи хуб аст, варзишгоҳи замонавӣ аст, ҷойгиршавиш ҳам хуб аст. ҳама ҷиҳата варзишгоҳ барои гузарондани бозиҳо мутобиқ аст. ҳозир намолавҳа бисёр бо андозаи калон аллакай насб карда шуд. системаи рӯшноидиҳӣ корбарӣ рафта истодааст, оиди хубтару беҳтар намудани майдон ва ҳоло корбарӣ идома дорад. оиди гирифтани иҷозат барои баромад кардани дастаи панҷшери ноҳияи балхӣ, гузарондани бозиҳои чемпионати лигаи якум дар ҳамин варзишгоҳи ноҳияи балхӣ кор идома дорад. шартнома омодагӣ шудагӣ аст. ман бовари комил дорам, умед аз он дорам рӯзҳои наздик бо як дар натиҷаи гуфтушунид ва муроҷиати расмии мо бори дигар ба соҳибмулкҳои ин варзишгоҳ ин масъала ҳалли худро меёбад ва дастаи панҷшер баъд аз танаффуси тӯлонӣ, чунки мо албатта мефаҳмем ки багон талабот ҷавобгӯ нест ки дастае ки як ноҳияи муаррифӣ мекунад, дастае ки мардум бисёр футбол дӯст доранд дар он ҷо аллакай чандин мавсим шуд ки мутаассифона бозии худро берун аз ноҳия мегузаронанд. ман фикр мекунам, умед аз он дорам ва мо корбариро низ идома медиҳем дар якҷоягӣ бо масъулини ноҳия
که باوری دارم که با صاحب ملکان این ورزشگاه هم دستگیری میکنند و نهایتاً امکانیت پیدا میشد که دسته پنجشیر بازی خود را در میدان خود در ناحیه خود برگزار نماید. اوید دسته سرحدچی حال حاضر کارهای ساختمانی آغاز شدگی است در ورزشگاه مرکزی ناحیه همدانی و فکر میکنم که تا به اتمام رسیدن ساختمان دسته سرحدچی باید بازی خود را در دیگر ناحیه گذراند. خصوصا یکی از واریانت ها که ورزشگاه به نام تشه اسماعیل فید ناحیه واسی باز وابسته از امکانیت با مسئولین و ما باز معلومات ایلاوگی پیشنهاد می‌نهیم که یکی از پیشنهادشون هم ورزشگاه ناحیه واسی است. خود دسته هولبوک ورزشگاه نو است. سیستم روشناییش باید تقویت بخشیده شود. حالا متاسفانه اون لوکس هایی که سیستم روشنایی این ورزشگاه نو اقتدار اون بسنده نیست برای گذراندن بازی ها در شامگاه. لیکن چنانکه که ما معلومات گرفتیم از جانب مسئولین از جانب دیرکتور ساختمان با دستگیری وزارت مالیه این کارها ادامه دارند و تا آغاز موسم سیستم روشنایی نیز تقویت بخشیده میشد. لیکن متاسفانه از روی معلومات که ما داریم هفته سپریگشت همکاران ما سفر کرده بودند علاوه با بعد از رفتن ما به ناحیه واسی از آن معلومات که پیشنهاد کردند کارهای اگراری متاسفانه در حدود چمنزار این ورزشگاه حال حاضر در سطح با طلبات جوابگو نیست در سطح پست است متاسفانه و از فرصت مناسب استفاده برده و بار دیگر و از مسئولین خواهش کردن جهت انجام رساندن کارهای اگراری در چمنزار این ورزشگاه کارها را به انجام رسانند چون این یک باعث نگرانی میشد که اگر یک ورزشگاه تازه بنیاد نو بنیاد که با اشتراک محترم راهبر دولت پیشوای معظم ملت افتتاح آن شده بود در آغاز موسم امکانیت در آنجا بازی گذراندن نداشته باشد. بار دیگر از همه مسئولین خواهش که تا آغاز موسم 6 مارس دور اولی چمپیونات لیگ اولی الکه آغاز میشد. روز 4 اپریل لیگ یکم تا هم نباید ورزشگاه ما آماده باشند. تا اندازه اکثریت ورزشگاه آماده‌اند. یک چمنزار ماکس کوشش کردن ما لازم که آماده باشند و دورای اول همه بازی از دور اول آغاز کرده هر یک دسته امکانی در میدان خود گذرانده داشته باشد. در ولایت سوق ما میدونیم که خیلی میدان‌های خوب دارند به ویژه دسته خوجان دسته اسخط اما دسته پرواز امسال امکان دارد که در میدان خود بازی‌های خانگی خود را برگزار کند یا نه؟ خود دیروز مسئول فدراسیون فوتبال تاجیکستان به ولایت سوق با علاوه سفربر کرده شده بود. خوشبختانه اونجا حاضر ساختمان یک باز برای دسته خوجند آغاز گردیدگی است. از آن جمله برای باز کاربری از روی طلبات فدراسیون فوتبال تاجیکستان لیگ فوتبال تاجیکستان مسئولین سفربر کرده شد برای کاربری علاوه‌ای که به هم اندازه میدان به طلبات جوابگو باشد. خودی هم چی طلباتی است همین چیزا جاری کرده شدند. در شهر گلستان کارهای ساختمانی آغاز گردیدگی برای با از نوسازی ورزشگاه شهر گلستان و از آن جمله خود دیروز با حضور دیرکتور گنرالی فرودگاه بین المللی شهر خوجند قربانی علی مردان در خودی هم ورزشگاه پرواز در ورزشگاه فرودگاه البته یک جمع آمد دایر گردید و همه مسئولان سپارش گرفتن و کارها از همه رو سر کرده باید آغاز شوند برای از نوسازی و به طلبات جوابگو بودن ورزشگاه فرودگاه بین المللی شهر خوجند. لیکن من فکر میکنم با نظرداشت اون طلباتی که امروز گذاشته میشد تا آغاز موسم حال کارها به اتمام رسانیده نمیشوند. البته با ما کاربری علاوگی میکنیم در واخوری با رئیس ناحیه بابا جان غفوروف نیز ما همین خواهش رو کردیم هم پیشنهاد کردیم که از آن جمله در خسته ورزی ورزشگاه دیگه هست آن هم از تعمیر جاری برآورده شد و چمنزار آن آماده کرده شد که در صورت آماده نشدن ورزشگاه فرودگاه در آنجا دسته پرواز بازی خود را گذرانده تواند یا اینکه باز یگان واریانت دیگه شاید از طرف شام باشد این در این سمت کاربری ادامه دارد.
اما ورزشگاه ایسترافشان آماده هست. فکر میکنم در اونجا دسته سرازم هم البته باید میدانش آماده باشد، ورزشگاه آماده باشد. دسته اسپارا هم البته در لیگ یکم که بازی میکنه. اوید اسپارا بعضی دشواری ها هست، دشواری که از نه فقط از خود مسئولین یا که از فدراسیون فوتبال وابسته، دشواری کمتر تکنیکی است. باز خلاصه کمیسیون مخصوصی که اوید به ساختمان وابسته خلاصه گیری میکنند، متخصصا خلاصه آنها را اوید ورزشگاه اسپارا ما انتظاریم. خلاصه گیری که شد علاقه وابسته از همون بعد کاربری ادامه میکنیم. پنجکند وضعیت پنجکند ورزشگاه پنجکند نسبتا خوب است. در ایسترافشان کارهای از تعمیر جاری برآوردن ادامه دارد، هم نسبت چمنزار هم نسبت در مجموع ورزشگاه. با اشتراک خود رئیس شهر ایسترافشان ما ورزشگاه رو نیز پر از نظر گذرانیدیم. کمی باشدن وقت حالا هست، ما باوری داریم که تا آغاز موسم در ایسترافشان نیست کارهای تعمیر جاری اجرا کرده می شود. لیکن قریب که همه ورزشگاه های ما از آن جمله ایسترافشان، کولاب، ناحیه واسع، ناحیه بلخی، حتی ترسونزاده نیست، سیستم روشنایی‌دهی، ناحیه فرخار علاقه جابجا شدگی است، علاقه کاربری شدگی است، فعالیت میکنه، کار میکنه، لیکن باز تقویت رو طلب میکند. برای همون به طلبات جوابگو بودن، یعنی متخصصای مخصوص رو ما از جمهوری ازبکستان سفربر کردنی برای همون تقویت بخشیدن سیستم روشنایی. با نظر داشتی اونه که میدان ورزشگاهی خانگی دسته رگرتداس اگر فراگیری تعمیر و از نوسازی باشد، در اونجا دو دسته بازی میکند همکنون. بله. هم سردار و هم رگرتداس. این مسئله چگونه حل خواهد شد در موسم اینا؟ سراول روزهای نزدیک باید کارها آغاز گردند برای ساخته به استفاده سپاریدن میدان احتیاطی در شفت راست ورزشگاه تالکو آرنا شهری ترسونزاده. یا میدان استاندارد میشد با چمن طبیعی و تا اونجا کارها به انجام رسانیدن باید میدان احتیاطی و آماده کردن چمنزار ورزشگاه اساسی. من فکر میکنم که دسته رگرتداس و سردار از دیگر میدان هایی که نسبتا به شهر ترسونزاده نزدیکترن میتوانند استفاده ببرند. ممکن است این ورزشگاه مرکزی شهری حصار باشد، احتمالیت است. ممکن که ورزشگاه مرکزی جمهوریوی باشد یا که ورزشگاه ناحیه رودکی باشد. وابسته از امکانیت، وابسته از نظری با رهبریت دسته رگرتداس در یک جایی کاربری میکنیم. من فکر میکنم که از این مشکلی در یک جایی ما میبریم، لیکن ناگفته نماند که این دشواری ها تا سال 2027 بله علاقه کارها آغاز گردیدگان اویدی عوضی چمنزاری ورزشگاه مرکزی از نوسازی اون ورزشگاه طولانی نخواهد بود چون اونجا فقط چمنزاری عوض بله. کارها آغاز شدگان در ورزشگاه مرکزی شهر وحدت پورا با لایحه کنفدراسیون فوتبال آسیا چمنزاری زمانوی اونجا با استفاده سپاریده میشد و با چنانی که به ما معلومات دادن علاقه یک شرطنامه علاوگی نیست به امضا رسیدگی است بین فدراسیون فوتبال تاجیکستان و مقامات محلی حاکمیت دولتی شهر وحدت اویدی از تعمیر جاری برآوردن ورزشگاه مرکزی وحدت و با پوره به طلبات جوابگو بودن این ورزشگاه، هم سیستم روشنایی هم نمولوها و عموما از تعمیر جاری برآوردن. یعنی موسم 2027 علاقه با چند ورزشگاه دیگه آماده میشد، ما این دشواری رها می‌یابیم. بسیار خوب. در شهر دوشنبه البته دسته استقلال ورزشگاه خیلی خوب دارد که قریب که به همه طلبات ها جوابگو است، اما برخی نقص و علت ها در ورزشگاه خانگی دسته کلوب مرکزی ورزش ارتش هست، هرچند که آنها هم بسیار کوشش های زیاد کردند، زحمت های زیادی کشیدند. حال حاضر بازی های جام فدراسیون فوتبال تاجیکستان در میدان آنها گذشته ایستاده است. خوب تا کدام اندازه کلوب مرکزی ورزش ارتش این موسم را
در خانه خود برگزار میکنند. سپاس خود را با رهبریت وزارت مدافع، خاصتا با وزیر مدافع جمهوری تاجیکستان کرم صابرزاده رسانیدنیم که بسیار کارهای زیادی را به انجام رسانیدند و کارها ادامه دارند. البته یک مبلغ معین در حجم اگر خطا نکنم 5 میلیون سومانی جدا شدگی است برای آغاز کارهای از نوسازی در ورزشگاه پلی‌تکنیک. اونجا ورزشگاه پورا از نوسازی میشه. سیستم روشنایی دهی البته پورا حاضر زمان البته با استفاده سپاریده شدگی است و همین سال روزهای نزدیک کارهای از نوسازی ورزشگاه پلی‌تکنیک آغاز میگردد و سیمای ورزشگاه کلا دیگر خل میشود و آنها نیز من فکر میکنم که تا به انجام رساندن کارهای ساختمانی، کارهای از نوسازی باز میبینید که چی در گیجا بازیاش نگذراندن ممکن میشد. باز هم یکی از وریانت‌ها ورزشگاه مرکزی جمهوری ناحیه رودکی رو نیز میتونیم بسیارتر استفاده بریم. البته میفهمیم که همه دستاورد یک دو ورزشگاه جایگیر کرده نمیتونن اونجا امکان همه بازی‌ها رو گذراندن نیست، لیکن در یک جایی برابر که این دستا ما کاربریمون هم البته ادامه میدیم، کوشش میکنیم که یگان مشکلی هنگام گذراندن بازی‌ها به میان نبیاد. لیکن بار دیگر تاکید میکنم که دشواری‌های ما همین موسم است. از 2027 آغاز دیگه این از چی ما رها میابیم. از آن جمله ورزشگاه تازه بنیادی با یک حشمت خاصه و یک حاضر زمان است با استفاده سپاریده میشد. چمنزار آن هم با طلبات زمانی معاصر آماده کرده شود. البته در یک برنامه امکانی تحلیل و بررسی همه آن کاری که کمیسیون لیسانس کنی انجام میکند ندارد، چون که دهها شهر و ناحیه را باید از علک تحلیل گذرانید، اما آن کمبودی های ویژه و پیشرفت های ویژه که بودن شما نامبر کردید و امیدوار هستیم که البته کمبودی های جای داشته را مسئولین برطرف میکنند. و اساس در همه جا تشبث است، توجه است، خواهش است از همون پذیرایی صمیمانه مسئولین، پذیرایی صمیمانه راهبران، رئیسان شهر و ناحیه و ولایت ها. ما درک میکنیم که همه فوتبال رو دوست می‌دارند. میفهمیم که شما درست گفته بودید که فوتبال که جهانی شد در انگلیس پیدا شد، در تاجیکستان عزیز ما جهانی شد. ما دیگه حقوق معنوی نداریم که نسبت فوتبال توجه خاصه نداشته باشیم، چون که یک این اقدام نجیب پرزیدنت فدراسیون فوتبال تاجیکستان محترم رستم امامعلی بود که فوتبال در تاجیکستان جهانی شد. پس ما حقوق نداریم که ما نسبت فوتبال خنک نظری داشته باشیم، خصوصا ما مسئولین. و اساس در همه جا تشبث است، خواهش است، فوتبال دوستداری است یا صمیمیت است. این است مهم همین است. البته بار دیگر من قید کردنیم که البته ما باید اوید کمبودی جای داشته روپوشی نکنیم، باید قید کنیم، گپ زنیم، کاربری کنیم. کمبودی ها هستند و ما یگان کمبودی را مد نظر نمیکنیم، روپوشی هم نمیکنیم و البته کوشش میکنیم که زینه به زینه از پی برطرف کردن این کمبودی جای داشته زحمت و کوشش و تشبث داشته باشیم. امیدوار هستیم البته که در هماهنگی با فدراسیون فوتبال تاجیکستان همه این کمبودی ها برطرف میشوند، چمپیونات ما، فوتبال ما روز تا روز جالبتر میشود. برای شما اظهار سپاس برای یک صحبت خوبتان. دوستان عزیز ارجمند، در همینجا برنامه ما به انجام میرسد.